بسم الله الرحمن الرحيم، وصلى الله على سيدنا محمد طه الأمين وعلى آله الطيبين الطاهرين، ورضي الله عن أصحابه الأخيار. وبعد سؤال هذا كليين والله الصوماليات هل كان نجلس صعدة بقية وحلقة دي أفري لباتنات المقالة دي أن سودين شري حمان كدرين تنبي نصوبا صلى الله عليه وآله وسلم عاون وحن إنه وضع مقال muqaaladi hore oo kala oo nabigeena suuba sallallahu alayhi wa alihi wasallam aan oga dheereeyayno xumaha loo nisbeeyay ma aheynu nabigeena xumaa wal ciyaadu billaah. Nabigeena wuxuu ahaa qof shariifa oo wanaagsan oo maxay ahayd akhlaaq ilaahay ku manaystay subxaanahu wa tacaala. Ergigii ugu dambeeyay ee ilaahay koonkan u soo diray buu ahaa qofka sharafta la ayuu ahaa, laakiin waxyaaba loo nisbeeyay waxyaabaha marka عيدا آه أو النبي النصوب صلى الله عليه وآله وسلم لون نسبي أو رسول كان نصوب صلى الله عليه وآله وسلم أي كش هاجين مد كم مذا أي عاوة استل تاجين إن شاء الله. والرسول كان نصوب صلى الله عليه وآله وسلم كريحينا لأن ضد يوفر بضم بار رسول كدليقي كل ما الرسول شيء هرا يضد كعظم هذا أنت بقى مركا dhaleecayn taas la dhaleeceeyay rasuulka sallallahu alayhi wa sallam waxyaabaha aan laa'iqa u ahayn lagu sheegay, taasoo dadka cilmiga u saaxiibka ee garashada u saaxiibka ay fahmi karaan. Arrinta iyada ah way kala daran tahay haddii dadyowga aan muslimiinta ahayn ay ku sheegaan rasuulkeenna suuban sallallahu alayhi wa alihi wasallam, dee taas waxaa la dhihi karaa waa dad cadowgiisa ah. Yacni qofka cadowgaaga iyo qofka saaxiibka ah waxa ay kugu sheegaan waa ay kala duwan yihiin, isku mid ma ah. Idan dadki muslimiinta dhexdooda haddii rasuulka ay waxyaabihii xunxunka ay dhaleecaynay ku sheegaan, taasi mushkiladu ka imaanaysa, mushkiladu halkaasi ka imaanaysa. Waana ta xoogga aan saarayno, wailaa hadhow qofka gaalka ah ama diinta kala haysta kristanka ah ama mulxidka nuucuu doona ha ahaado, haddii uu rasuulkaaga caaya ama wax ka sheega, dabcan wayna dhacdaa baraha bulshada. Haddaad aragtaan yani dad igu fara badan xitaa ay soomaali ku jirto ayaa rasuulkeena dhaleecaynay sallallahu alayhi waalihi wasallam. Haddii aad dhahdo dee rasuulkaa naga dhaleecaynina oo wax ka sheegina, waxay ku leeyihiin kutubtiina ku taalla xadiista, kutubtiina riwaa'iga ahay ku taalla, kutubta xadiista iyo kuwa taariikhda ay waxan ku taalla. Marka waa inaan wax iskor aan isdul taagno aan dhahno may macquul maaha. Su-aashaasi waxay tahay limaada waxyaabahan foofoosho xun ee rasuulkeena lagu sheegay sallallahu alayhi wa alihi wasallam ayn qur-aanka ugu soo aroorin? Sabab limaada ayn qur-aanka ugu soo aroorin kutubtan dadka basharka ee bini aadamka ay soo sameeyeen maxay ugu taalla? Alfarqu ama wax cad waayaan wax farqiga u dhexeeya, leanna rasuulkeena suuban sallallahu alayhi wa alihi wasallam allah ergigiisi buu ahaa. Allah marka marnaba waxun kuma sheegahayso jalla shaanu, laakiin kutubtan dadka basharka ay soo qoreen oo xitaa qaar ka soo qoray qaar rasuulka sallallahu alayhi waalihi wasallam didku ay ku jireen waa iska dabiici inay waxyaabahan fafoosh xun kusoo arooraan. Laakiin qofka muslimka mas-uuliyad baa ka saaran inuu waxyaabaha noocana ee nabiga suuban sallallahu alayhi waalihi wasallam lagu sheegahayo ee kutubtan ku yaalla inuu maxay ahayday uu ka riixo oo uu ka anfiyo oo uu ka reebo waajib bay ku tahay. Tayib, waxaa soo qaadayna xadiis bukhaariga ku yaalla oo ay yidhaahdeen nabigeena suuban sallallahu alayhi waalihi wasallam markay ka hadlayeen salaadu badh iloobay bay yidhaahdeen. Nabigay waxay u nisbeeyeen sallallahu alayhi wa alihi wasallam nisyaan iyo halmaan. Waxay yidhaahdeen salaada qaar ka mid ah ayuu iloobay, salaad qaar kamid uu iloobay bay yidhaahdeen. Tayib, xadiidka ila dhegaysta. Bukhaari ayaa wuxuu leeyahay waxaa ii waramay Cuhmaan, isna wuxuu yidhi waxaa ii waramay Jariir, kaasna wuxuu yidhi Mansuur ayuu ka qaaday, Ibraahim ibn ayuu ka qaaday, can Alqabata ayuu ka qaaday. Qaala wuxuu yidhi qaala Cabdullaahi
إلى آخر السنة أبتر كادير رماد كيس مركز السوقار آخر كا مركز اللي سو قارو حديثك يعني أبتركي كد مركز سو ذي وحو ليه قال عبد الله باي وحو يلي صلى النبي صلى الله عليه وآله وسلم نبي آياته كذي قال إبراهيم لا أدري زاد أم نقص يعني وأشك من الراوي واحد ليه جرين راوي حديثك سو وريهي أيا شكي يوحي أي ليه جرين ويان رسولك آياته كذي صلى الله عليه وآله وسلم إبراهيم أونك على القمك قاد هي وأبترك كوتشري وحوليها ما قرن أيه إنه يلي يعني أما إنا يتهي إنه نسقامي إنه ديرات كدر الصلاة رسولك صلى الله عليه وآله وسلم إن وحوليها فلما سل فلما سلم رسولك مركو سلاما نقصدي قيل له يا رسول الله أحدث في الصلاة شيء وحلوي للرسول كلا هي الصلاة دي ما وحبا كرع يعني ما وح يسبدل أيامي وح يسبدل أقدام كصلاة كصاب سن ويايمي مركا إن وحوي لي قال وما ذلك أم حضرتين قال وما ذلك أبو جرير الرسول كويده صلى الله عليه وآله وسلم محاد عي يعني محاد أركتين أيو الرسول كويري لأن إيجي يوم حيكون أن سلاد موح موح يسبدل أنك سلاد ده أيجي من رسول كإلهي قال وحيده أن صليت كذا وكذا وحاي وحاسد كذا يعني أما زيادة أو سلاد يحلق درة أما نسخان أو سلاد يحلق جرة لنكاس وضع طيب فثنى رجليه رسولك لبدي صلى الله عليه وسلم واستقبل القبلة قبلة أي قابلة وسجد سجدتين لبس سجودات أي سجودي لبس سجودات أي سجودي ثم سلم وأسلام النخصد يعني استدراك استدراك يعني وسجد سجدتين ثم سلم فلما أقبل علينا مركو نسوق بليه بوجهه وجهي سمركو نسوق بليه قال الرسول كحولي إنه لو حدث في الصلاة شيء لنبأتكم به هذه صلاة وحس بدل كيم الله وأن إذن الشيء لها أبو الرسول صلى الله عليه وآله وسلم ولكن إنما أنا بشر مثلكم الله يستوى هذا أنه حانا هاي بشر إذنكو كلا أيانا يعني قف بن آدم إذنك وكلا أيانا أنسى كما تنسون وحن وحوها المامان سيدة إذنك وحوها المانتان بويري بيبه فإذا نسيت فذكروني هدي آن هل اللوبو سيدة يا دبا أن وح اللوب إحاسوسي وإذا شك أحدكم في صلاته فليتحرى الصواب هدي قف وصلاة ديسة وشك كقلنا هكود دالو سيدة الصواب كأملايني يعني حنا قن كرتها هذو أم ملايين ولحتوا كذا أما شنتوا كذا أما السرعة دي أفرت الرعضاضها ورعاد كل ضري إن سيدا وصوابك أم ملايين هي ها ها كده ذاله سيدا صوابك أم ملايين ها كده ذاله فليتم عليه ثم ليسلم ثم يسجد سجدتين يعني صوابك ها كده ذاله سلام دي سر ما يسترطع سلام من قصود الله بركة عضاض سجود التلاوة نهتو ماش مركه وحكى عن حديثك إن إليه رسولك صوبنا صلى الله عليه وآله وسلم أياك قفي وسهو وكرعي وسهو وكرعي رسولك وسهو وكرعي طيب وصلاة دي سهوية أول حسوسية اللي قبرة روتية تيك الله أنك دولدين وكسي درنتي وانكين دونا إن شاء الله تاسنا وانكين دونا اي دهان دوليدين قصيدة اي دوليدين كسو شاقين طيب
ماشي مركب حكم مقرئ الرسول كان يسوبنا صلى الله عليه وآله وسلم أو صلاة انتو سهوية لغو براروشي سهوي يس إلو صلاة أحد انتو لسو قدبونا هذا لغو براروشي أرنتاس مركا مطبع إنو الرسول كان يسوبنا صلى الله عليه وآله وسلم سهوين شري خصوصا وح على قضاء يحرير كلالة عبادته عباداتك وح عبادته على قضاء الله لأي صلاة ده. ما سربا إن الرسول كان صلى الله عليه وآله وسلم سهوي ما ربا حديث كان الرسول كأنس بين صلى الله عليه وآله وسلم سهوي وقصة أبسن سحوق أي أوريين بابب كل الدوان أيين وقصة أوريين وبخاري مسلم ترمذي السنن أبي داود بداية المجتهد ابن رشد لي هي ويسوي دوريين يعني كتب تعصرن أي سوريس لكن أحاديث تنا لم تعقد على الطورة يا حبك متجر كلها وحبك متجر سبب كنا وام حي ما جاب كنا نكدي ابني ميان اسكدي ابني لماذا لماذا أقول دي إني أحاديث تان ليش لماذا أقول أنا هاي تعقد على الطورة يا ليش السؤال دور قضبة نقص كنا إن مركي كوبات وحيسعد خلاف سنتي هذا الكي إلهي حديثا رسولك أرانيسا وحبو صلاة نحن إذا أي رقع هذا المامي أم الزيادي أو أنس بينيس إنو هالمامي أو هالمان صلاة نحن إذا رسولك أي لسو قد بوناتي حديثة أرانيسا نور قضب أي بعد الكتاب مركبوا بعد لمخالفتها القرآن الكريم حديثا وحيسعد سوق سورتي هذا القرآن الكريم كان لماذا قرآنكم حولي إلهي وحولي هاي فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون هوق وحوصق نظيب الله لي هاي قوة كنية قوة أسأو صلاة نحن صلاة دوضة كساهونية الذين هم عن صلاتهم ساهون صلاة دوضة كساهونية صلاة دي كساهونية ساهون ما قلنا عليه صلاة نحن طيب أيضا مركب حديد انتهي أما أي عم باريسي أيضا قرآن كريم كوحي عم باريسي دادك السلاة دا كسهوية دادك السلاة دا كسهوية أو سلاة أيضا وحي أنس بيني ساكوة سلاة دا كسهوية صفة النقص أما تلمان حافظ أو لمن أو لمنان تسينا يسي يهوس ورعيد أي آيات دو شاكتي أو أي كو شاكتي دادك السلاة دا كسهوية وليبا آيات دو حي شاكتي دادك السلاة دا كسهوينية دادك السلاة دا كسهوينية إن أي ليهين هوب ويلون با إله إليه هوب وحوصوك نادي هوب هوب با الله شاكي اللهم لا تجعلنا من هؤلاء الذين يسون عن صلاتهم إله قوة صلاتك سهونية هنا قدقين جل شأنك مركا آيات وحي شاكتي إن صفة النقص آيات هاي سهوين تسالة اللي سهوية إيه وليبا إن إدت كان هوق ليهين أي شاكت طيب فرقنا أو مرد حيو سهوية بينما يوجب ترك أصل الصلاة أو ترك أجزائها صلاة دا إنها تكتكتو إيه إنها تقيم إيه ذا كم إذا كتكتو دي واحد فرق يقول لحي ملجر لأن سيدا إذا بصلاة دا مركة تكنيسو سيدا إذا بصلاة دا مركة تكنيسو وحال لغا الربا إن آد قلبي آقا الصوحة دريسو إلهي محولي قد أفلح المؤمنون الذين هم عن صلاتهم خاشعون يعني وحادي آد مهم إن آد مركز صلاة كجر تو قلبك وحاضري ولذلك صلاة خشوع ده دوار ركن يتير كم ذا أركانت أي صلاة دولاد وتير كم ذا أركانت أي صلاة دولاد تير كم ذا تيرك صلاة دوي وتير كم ذا تيرك أي صلاة دولاد مركا
هذا حديث كان يساعد وحوجسه هرتيدا آيات القرآن الكريم الله أوليه فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون وإله إليه أي يساعد أوجسه هرتيدا إذن مركز تو أي رسول كرمان صوبا إن الدوران صلى الله عليه وآله وسلم وحيكوس أرورينا يعني قضية أم قنيس إن القرآن كخلاف هاي الرسول صلى الله عليه وآله وسلم القرآن كي يلوس هذا النبي يلا صوبا بلوس هذا سما ولذلك ما خلاف هاي الرسول القرآن مستحيل إنه الرسول القرآن كخلاف رسول كي صوبا قانون كي لوس هذا الشيء معجزة دي أقوى ينيد اللي سيء اللي يري برشة جارسي إرجع الله جاي إنه يسجي قانون كي خلاف والله ما يابنه مستحيل لما الصورة يسمى كرحته لكن مركي الرسول خربان إن الدوران مركي الرمان الرسول كإن الدوران وحيليهين وحيليهين ما الله مركي الرمان الرسول كإن الدوران وحيسؤال ورنا يعني قضية أي أقول لي جيان أما أمه قنيس إنه الرسول كقرآن كجرم مراه طيب مركا إلهي نمحو أماني إلهي مؤمنين توحكو أماني صلاة دوض خشوع هاي سيدوك الإلهي وحكو آيي كو صلاة دوض كسه ويني قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون هذا في صلاتهم يعني صلاتهم والله بشي أوكل الدول عفوا آي دا مركي وروان خلدي في داس عم بانكو بدلي سوري في صلاتهم خاشعون صلاة دوضة نحذة هذا أي كوكو شو عيان بإله إلهي إليه سوما ويالك رغم من أركان الصلاة في رسو اهتمام يسي وحيابها قرآن كو واهتمام كالسينة يو مركز وحاو قرآن كو اهتمام كالسينة يو وحيابها و ما لها مهم كاكو شيئا هاي هذا محال اسكو حري قوشة قفك مؤمن كاو هلا هاي وحاو كوها ليوام حي وقفك مؤمن كاو كوها ليوام الخشوع في صلاتي الخشوع في صلاتي مش إنه قلبي جاوج جرو كمبيوتر كاجي أقل كاجي نقالة هاجي شقدي هذا يصير حيا بحال متك لا ما يصير صورة قل ما أعطاس مركا صلاة قيب كمين إن تكسر ويدو أتكتك تي إن تقول لي أتكتك تسك مدوا مركا آية دم حديث كسعد وجهر إيمانية فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون طيب قيب تلا بعض حوي أو حديث كان إنه بعض اللي هي تصينها يا النبي أنا مال أقدر عليه صلى الله عليه وآله وسلم وحوي خلافه وحديث كان خلافها يو كهر إيمان يو حديث فربضن وتصين يسا النبي النصوب صلى الله عليه وآله وسلم إن حتى بخاري كوي الآن النبي النصوب صلى الله عليه وآله وسلم أي لمدي سين لا تسحذن لكن قلبي يسون سحنجر نبينا صلى الله عليه وآله وسلم كانت تنام عيناه ولا ينام قلبه لأن قلبه كان يقظان وكان مطلعا لحقيقة الله وكان كاشفا للمعارف الإلهية وكان قد كشف للمعارف الإلهية معارفته إيا النعمويك إلهي أي قلبي يسر رسولك كبحي صلى الله عليه وآله وسلم مرك الرسول كان إنه سأيا سيحان تريك قلبي يسوي سوى جيدي جري مروان حديث تسيدة تسينة سأيو حديثك كسور جيدا حديث النبي أن قلبي يسا صلى الله عليه وآله وسلم ومركز تسوى جيدا ومحاي أهيدا بنان كيالو وحقائق ذا إلهي ذا طالع عنا يو إيغا هيو سيدة بي سورة قل كتهاي صلاة دي أو أهيد أرنتي أو غم مهم سنايد إنو خلاف صلاة دي أو أهيد أرنتي أو غم مهم سنايد إنه الرسول كوه اللوبة وهالمان أحد هذا كل عقار وكتب أما الإرادة وكدر أما وح وكجر ما يصير سورة قل ما سورة قل ما سأسترت حتى بخاري حديث كان هذا أن ردينا إنه إنه بعض اللي أن عدينا إن السوري لفتيس باب أيو سمية باب أيو أجنتي أو قري وليه هاي أو مثلا كتاب بدء الخلق أو كلا سد حديث أي كرش يا جاي تقريبا النبي النصوب صلى الله عليه وآله وسلم وقلبي سيحنترين ليس سيحنترين حتى همين كيف كعادية طيب
مر على مركي الرمان مركي الرسول كان نصه من صلى الله عليه وآله وسلم إنه يهوص قدقان وحي سمينا يا وحيابو أحاديث تستحضر خلاف فيس حقائق ده الرسول كخلاف فيس ما حي هذي قرآنك الكريم ككهر ما نيس أي أبو ريان وأبو ليان هذه هي المشكلة مركي ضدك وحال يسكون أحجلنا يا صن يا ملب صن يا ملب أيا اللي يسكون أحجلنا يا حديث في عن حقيقة النبي إيو اسم هذا النبي إيو أرسلانة النبي إيو مقفن ماذا النبي لا كان قاضي يسورنا يعني. وفي نفس الوقت وحيسورنا يا يعني يكون أحضر يا يعني أحاديث النبي هو صدق قيس أو قرآن ككهر إيمانيس إذن حديث كان يستعد الحقوق إيماني أحاديث تام تصينيسة نبي النص بن صلى الله عليه وآله وسلم إن قلبي سسحنجرين أي إن ليس بس سسحنجرين وهذا يتناسب مع منسبه العالي الرفيع ومقامه السامي صدح واحد حديث كان إنه باطل يهي ومردود يهي حديثا شيء إنه نبي إلو بالصلاة وحيابها تسمو حكم ذا نبي النص بن صلى الله عليه وآله وسلم إنه كرع السهوي ولما الصلاة ده نحن ذا وكرعه وحيسعد أوجهر إمام إيسا عصمة الرسول ما هي العصمة؟ عصمة وامح عصمة وحوي هي اللطف هي حريص إلهية وكشف هي الله قلبي قفك معصومك أما قفك مجفها تاسو كيل علينا يسئلوا الدنبية ذا لن كرعه وحيابها لن إنه كرعه أي حن حن بعدما الرسول صوبا صلى الله عليه وآله وسلم وإسهو هرمر سنها يو مقدمات وحلنا ما هي المقدمات؟ جوجل لعيه يعني الله سبحانه وتعالى مركي أدو أف كديقل النقنين أو قعن كديقل أذا النقنين أو قف توصل أو مستقيم أو وناكسر أخلاق دي سوء السنة أذا نقطه أو حصوصا الله وبن آدم كان السيدي الله أولا رقم أو أولا رقم هاي أذا نقطه أو نمان تلابوني كل جربهنا كأدون أهان أذا خاضته الله أنت وحكة ما يوحك وش ويا محريس يحكمة يقلب يا يكب وحنيه جربوا إذن كوبا هات الجر تجربية إذن كوبا جربة تجابية إذن كوبا تجابة قليلة أنت أيضا إن ألا أنت الله سبحانه وتعالى دول دواته أتكفوا قالت إن النقطة أفكو ديقل قعنكو ديقل محيقة هيدا حمى السماية أقدروا بتوى ناك سماية إن النقطة أيو الله سبحانه وتعالى نحريس دي سيح حكمة دي سيح شمية يؤتى الحكمة من يشاء ومن يؤتى الحكمة فقد أوتي خيرا كثيرا بأ الله يجمعك طيب مرك النبي يعني معصوم كأها إني سهوي السلاة ده نحدي سكر عضو اسمه قبنا يسكهر ما نيسا هذا ده النبي ومعصوم هو مقف طبعا ضدك قارب من أمين سنين النبي يقولوا مقفية ومعصومية هدي أدى هذا النبي هو مقف صوبنا صلى الله عليه وآله وسلم هدنا أدى هذا الصلاة ده نحدي يدي بسهوين جري ده اسمه قبنا يسا حاول يقف أقصو جيس ديراد يوناك إسلام مر كان هذانا وحوص لجها أقصو جيس هل مر مدي كرت القف كان ورما يسترنا أو إنسان كامل هو رما يسترن بوها إسلام مر كي هذانا إنسان ناقص سؤال مش معقول سلادنا ومن أهم من أهم الفرائض التي فرض الله سبحانه وتعالى على نبيه إذن فلا يمكن أن يخالف طيب هذا بقى حديثة وحيثي توسع وغهر ما نيسا اسم ذا الرسول كا يمقفني ماذا الرسول كا صلى الله عليه وآله وسلم ولذلك رسول كان يا رسول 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 شي كلابا نسيان كا ايو اي وحيابها والله كوريالي اصلا نسيان يا هلمان حقيقي ماذا وكي ماذا قلبي غافل كأه إيه المانسن إيه سيقو أود جوغا وحكا لكم بقن قلبي غافل ذو أي كورد عضي أو أما حالة الدنيا أما حالة الشيطان أما وحيابها السيدان وكلا على قدر للي أي كورد عضا نسيان كي يقفكو يو كورد عضي نبي أننا قلبي يسو مركز توحوها حاضر سلام الله عليه مركز قلبي يسو حاضر بوها ولذلك هدي أن رسول كان وقف جري هدان دهنو
oo salaadii ayuu gafi jiray haddaan dhahno waxay noqonaysaa tabliiqii iyo gaadhsiintii iyo fariintii ilaahay u soo dhiibay ee risaaladii ilaahiga ahayd qayb ka mid a inuu gafi karay ka dhiganta mar kasta oo ay rasuulka rabaan inay wax ka soo inay hoos u dhigaan waxay leeyihiin rasuulkaa yidhi inamaa ana basharun mitlukum dee inamaa ana basharun mitlukum mawduuceedu ama waxay ku saabsan tahay ma ah rasuulkiibaa gafi jiray ma ah asnaamtii diin baan idin soo gaadhsiinaynaana yidhi oo taariikhdeenna soo maray oo kutubta noo soo qorqoray qaar ka mid a ayaa balaayadan ka soo shaqeeyey oo rasuul hoos u dhigidda ka soo shaqeeyey oo rasuulku inuu dadka qaarkood quluubtooda ku yaraado iyaga ayaa ka shaqeeyey oo muqadimaad u sameeyey iyo hordhacyo hordhacyay u sameeyeen hadihi almushkila iyaga ayaa hordhacyo u sameeyey hadihi alasnaam oo wax kasta iskaga hadli jiray oo wax kasta oo xun rasuulkeena suuban sala allahu calayhi waali wasalama u nisbayn jiray marka ergiga ilaahay jala sha'nuhu rasuulkeena suuban sala allahu calayhi waali wasalama rasuulkeenni udgoonaa macquul ma aha in la yidhaahdo salaaddu dhexdeedu halmaamo tayib idaka yacni ma hiya almiisa latii yatamayazu biha rasuul haddii rasuulki salaadda uu dhexdeeda halmaamahayo oo salaaddii dheeraad ku darahayo qaarna uu ka jarahayo dheeraadka uu dadka caadigaa ka leeyahay maxay tahay waa waxyiga idhe tayib de waxyigii salaadda ka mid ah hadduu salaaddii iloobay maxay noqonaysaa miisa dheeraad ma jirahayo laakiin qofkan waa inuu dheeraad yeeshaa waa ergigii ilaahay subxaanahu wa tacaala waa ergii ilaahay ergigii ilaahayna dheeldheel ma ah ergigii ilaahayna dheeldheel ma ah walidaalika walidaalika xadiidkan iyo kuwa kale ee lamidka a waa baatil waxba kama jiro saddexdaa qodob waayo qur-aankay khilaafayaan axaadiidta kale oo saxiixa ah oo wanaagsan oo nabigeenna u sugahaya inuu qalbigiisu soo jeedi jiray ayay khilaafayaanoy ka hor imaanayaan waxaa kale oy ka hor imaanayaan cismadii rasuulka iyo magafinimadii rasuulka ilaahay subxaanahu wa tacaala oo u suga walidaalika hadihi alaxaadiid waa baatila bilmara waa baatila yani qaar baa waxay kuleeyihin bukhaari iyo muslim waxa ku yaalana saxiix waay kadib laa calaaqata lahu bisixaada alkalaam bukhaari iyo muslim waxaa ku yaala axaadiid fara badan xadiidtan aniga keliya ma ah haddii xitaa aad aadaan nimanka mashaayikhda ah haddii aad aadaan nimanka mashaayikhda ah oo waxyaabahan ka hadlay sida ibnu jawzi oo kale kitaabkiisa mushkilu saxiixaynka la dhaho qurdubi oo kale way bushinayaan waxay leeyihiin hadihi alxadiid yacni suuragal mahay leeyihin laba qodob baan ku gebagabaynaya laba qodob ayaan kusoo gebagabaynaya qodobka koowaad waxaa waaye qaar badan baa waxay la soo boodayaan markaba shiico shiicaa tahay iyo shiicadii iyo kada iyo waxaasay la soo boodayaan hadda haddaan weydiiyo dho idinku yaatiin oo ay dhahaan sunna waljamaacan oon dhaho sunna waljamaaca yaa bixiyey ma sheegi karan hal nin oo ii sheegi karaa macaawa intaan halkaa ka weydiiyo intaan life soo galo soomaaliya oo dhan aan u bandhigo macal kuwa xamaasadaysan aan u bandhigoon dhaho war sunna waljamaaca yaa bixiyey ahlu sunna waljamaaca yaa bixiyey kooxda yaa aasaasay yaa bixiyey qof sheegi kara darfigii taariikhiga ah ee magacaa la bixiyey ma jiro lanna muslimiintu markii ilaahay subxaana wa tacaala uu nabigeena soo diray maxaa la dhihi jiray muslimiin kulli way la qirsan yihiin tayib haddii aad qirsan tihiin in muslimiin la dhihi jiray maxaad magac ilaahay uun bixinin aad oola baxaysaan ilaahay muun dhihin ahlu sunna waljamaaca noqda ahlu shiica noqda ahlu muctazila noqda maca anigoo haddana u arka magacyadu inay dhib lahayn magacyada in suxun loo adeegsada ayaa dhib lehe magacyada laftoodu dhib ma laha laakiin qof sheegi karaa ma jiro wallahi wabilahi qof sheegi karaa inuusan jirin tayib caawa dhan waxay ku hayaan shiico ikhwaani alkiraam qofku ama shiici ha ahaado ama sunni ha ahaado ama khawaarij ha ahaado wuxuu doona ha ahaado waxa uu sheegahayo ayaa waxaa la saaraa miisaanka caqliga miisaanka cilmiga miisaanka sharafta ayaa la saaraa
waxa uu qofku sheegahayo maxaa ka sax maxaa ka khalad. طيب أنا جوا حكى الله يا عو النبي إن الدفاع عيس نبي الناس صوبنا ما هاي النبي أهل السنة كلي نبي الشيعة ذا كلي ما هاي كيم معتزلة ذا كلي ما هاي وحوقها وما أرسلناك إلا رحمة للعالمين بإلهي كما أن صادرين إلا أذيق أكون كان حريص وأموين ولذلك الرسول كان صوبا صلى الله عليه وآله وسلم إرجع إلهي قف مسلم أو قف مسلم أو كلك حسين كرمتشرة قف كمسلم كالنبي محمد أوله وقف كجعل قدريه حماها كدريه حماها الله نسبيه كهفوا ولذلك هذه النبي جعش هاي وحنا كهل الله يو الدفاع عن النبي هذه أصنام كلو هذه اللجوء يبيء اللجوء الشيخ خبل إيه الشيخ خبل إيه محي هاي على أدوك جاب كقوة ضطه أنا جاي ما تهلا تاس النبي جاي أي رقم واحد يا أما بخاري هذا أما مسلم هذا أما الله بالله بها هذا وحكى استوى حديث اللجوء الشيخ ورسول كان نصوب صلى الله عليه وآله وسلم ما لقى حيا كتبته كويا يقوى كلام المسلمين تلاهيهم بقى ده قد انكتور إما هذه الحكمة إلهي القرآن كوحو كلية هاي الذين يستمعون القول فيتبعون أحسنه قولوا سوء ما نهي مركز يقوى قوة انت هذا الكتنة جيستان انت وناكسن كقاطة انك وناكسن أفسر يعني مركز مسألة ما مسألة علمية مركز كهر لها إن ذات ذي ذي شخصية ذي يكون مشقوشان محاكينا يحاكينا هي التخلف كينا فكريا ضدو حاتين فكريا متخلفين وا أو فكريا أدب نحسن ضدو حاتين جهلي أو هاي جهلي أو هاي أو هاي لأن إن رأي صار آخر ستو نحودي عربية ذي منهاج بخاري صار آخر ستو علمي منه قنيس وحيابها هذا آخر سنة جديد اللي قالها إيه الدين كحكمة دي اللي قالها إيه إسلامي ماذا حكمة دي اللي قالها إيه درد الرسول حكمة دي اللي قالها إنها تفهمتها مهمة ولذلك وحان عد سنة يجراد كينا إنها تفرطان جراد كينا فرع لما وحيابها اللي قري أخرية تجاربته إيه البحن ماذا إيه حضارات كبلشويين ككلا كفا إذا يست قرآن كنا تاسو بورينية مركو ضدك المتقين تا الله كهل لها إيه ee dulmiga ka taga muxuu yiri allah wuxuu yiri in akramakum inda allah atqaakum akhir ayad muxuu allah ayad kale muxuu ku leeyahay ja'alnaakum shu'uban wa qabaila li ta'arafu in akramakum inda allah atqaakum fi bidayat al aya yaani li ta'arafu macnaheedu ma aha in aan aniga adigu qabiilka aan qabiilka tahay isdhaana ma aha macnaheedu waxa weeye bulshooyinku inay is aqoonsadaan bulshada kale wax dheeraad ka ah ay leedahay ee kaaga fiicanta inaad ka faa'iideysato way taani hadaan aan dhahdo yaa tahay oo qabiilkay ku sheego adna qabiilkaaga ii sheegto faa'iido dheeraad meeshii ma xasilin faa'iido waxay ku xasilaysaa bulshooyinka kale qabaailka ah kale magaalooyinka ah kale wadamada ah inay is dhaafsadaan oo ay kala faa'iideystaan waxyaabaha dheeraadka ee xadaarada ilbaxa ijaabiyadka يا واحد ديراتك البحن مضى ضد يوجا كلا يكون ديرين كقاضي أنت حنا إليه هنا مالس كبك هذا هو هذا هو لذلك الشخصية ضي إذا هكون مشغولين علمي أن شيء يكون مشغول ويحق لنا علمي ردية علميا نقول ردية لكن شيء عطاه هذا لا يقدم شيئا ولا يؤخر الحقيقة تبقى حقيقة هذا الشيء هاي إيه هذا السني هاي إيه هذا خوارج هاي إيه هذا وهابي هاي وحنا هاي أنا جا الله له ارتجاي لكن وحنا هلك الله صوفر يستوي بمشي اللي هو ذا جايو ما في عين بيسمحون يا تاسع إذن كذا خصيص هذا هو بس أنا اللي بعط وأنا رب إن كسوق قبل قبل وحوي هلك قف كي كهل قف هذا هلك كم أنت كسوق قرة هيبة وحلي عقلي عقلي جايو دينك كلا صار عقلي جايو دينك كلا صار طيب هذه هي كويل عقل يدينك وأكل الله حاجات كوأركت سو كان إله القرآن وكله أفلا يعقلون أفلا يتدبرون لقوم يعقلون لأولي النهى أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إم ستجرب إله القرآن كعقلك وكل شيء كورما يدينك عقلك أي لبك على النقدين لأن الدين كان سود دقي نبي النبي النبي محمد صلى الله عليه وآله وسلم تريتانك إبوين واحد أن كفهم هي عقلك هو حتى قرآنك النص كواحد أن كفهم هي هو عقلك ولذلك عقلي هدي اللي قفله لقظة كمد ونانيس صلاة دي صونك إذا كده واجباتك قرابة حليلين تأي وحيابها وناكسن يبلا ماذا فرين تود إلهي وحنو غفر ديالي
وانا من عقلي لانه والا اللؤذي يجيلي ارجع الله كما فردي انكم انا واجبيني. لماذا؟ ليه؟ فكر شويه. عقلي يا كشقيسي. شي عوا قالوا كو حبلوا قالوا والاسلامكم ماها اقل ادقوا الله روح دونتنا اتسوق لي سكا دونتنا اتكسرت ماها. اسلامكم ماها اقل ادقوا لي ضحي وقف كا دونتنا اتسوق لي سكا دونتنا اتكسرت. marka dadka dhahay aqli iyo diinka kala saar way qaldan yihiin diinka aqligaan ku fahmaya aqligaan ku fahmaya aw muqaalkan intaasan ku soo gabagabeynayna xadiiska nabigeena suuban sallallahu alayhi wa alihi wasallama ku sheegay inuu yahay inuu halmaamay salaad inuu salaada halmaamay xadiiska oranaya waxa kama jiro saddexda arrimood oo sheegay buu khilaaf quraanku khilaafay وفويل للمصلين الذين هم عن صلاة ساهون أي كرم مري يا آية القرآن كهذا الله أولي قد أفلح المؤمنون الذين هم في صلاة خاشعون لبدا آية ضوضو اسكو عكسيا وحو خلافي وكان حديث الشيخ رسول كان صوبا صلى الله عليه وآله وسلم إن أصيحضه إن إيس أي سيحضان قلبي يسؤون سيحاني نسيانك إيا هلمان كنو حكور على قلبي غافلك أه إميلك نجر إي مقنها ايو كود عن نبي ان قلبي سنة مقنا ما اهين صلى الله عليه وآله وسلم وحوك لو خلاف سي حديث كاو سي عدو اغهر امانا يا او ان لجمعين كرين عصمة الرسول اما مقافة نمدى الرسول كان رسول كان هو مقافة ما خلد من جرين صبتو الله با هاجي جري هدي لرده رسول كي قف با كوبانانا هدي لرده رسول كي نسو بنا قف با كوبانانا هدي لرده لها ان وحين نقول لهيت وحين نقول لهيد او ان احنا قف با كوبنا وحين نقونيسا رسالتي يا فرينتي لو سو ديبينا ان قلدنتي نقونيسا ولذلك قلد لانت الرسول كو حي كي معنيسا من جانب انه مرسل من قبل الله مركا ان ايغنو انو يهي شخص حق ارجي الهي او دنك اي بوينه كي ان ولا له ديبك يمد والسلام يا كو دحاي شي عاد هي شي خون با تهي waxaa isku dhamaan doona caydiina iyo dulqaadkayga ayaa isku dhamaan doona isku burburi doona dulqaadkayga iyo aflagaadadiina ayaa aakhirka isku dhamaan doonta laana aniga waxaan qof saaxib risaala anahay fariintii ilaahay baan gudbinayaa fariintii ilaahay sida loogu dulqaatana waxa way waa garanaya sallallahu ala muhammadin wa alihi at-tayyibin at-tahirin walaalkin muhammad مقالك أفري للأبعاتنات مقالة الدماء ينقل كل مدونا سود وادا قلبي فران إيه لاب فران كو سود وادا إن شاء الله هو مقالك نسيش يرقري قرسيا ولا لها كلا جعل نبي قوض صوبا صلى الله عليه وآله وسلم أستودعكم الله الذي لا تضيع ودائعه.